اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ عبادت کرو، صلوات اڳلے پچھلے رل کے پڑھو سارے۔ الحمدللہ۔ الذی جعلنا من الباقین علی مصائب الحسین۔ الذی من علینا بالبکاء علی الحسین واجری دموع اعیننا فی مصائب الحسین۔ ثم الصلاۃ والسلام علی سید الکونین والدارین، اعنی محمدا المصطفیٰ صلوات۔ صلی اللہ۔ لتھے زیور زندہ لاشاں دے، ݙٹھی اُن دی ماں آزادی کر کٹھا پور کوں۔ ہائے او ہک جھاتے او پڑھی مجلس سائیں بھرا۔ بسم اللہ سئیں نوکر۔ نوکراں سئیں۔ لتھے زیور زندہ لاشاں دے، ݙٹھی اُن دی ماں آزادی کر کٹھا پور کوں۔ ہک جھاتے او پڑھی مجلس سائیں بھرا دی۔ ہک ڳل دا ٻول کے جواب ݙیو۔ پہلی مجلس پئی پڑھدی ہے بھرا دی۔ بھرا دے ناں ویݨ کیڑھا کیتس؟ بی بی آہدی ہے، کوٹھا 20 روپیہ سا، ہائے او ترائے ݙینہہ دا، او وچ نگیری کر، او ببلا دی کیڑھا عزادار ہے جیڑھا ماتم نہ کریسی، اڳوں پتر آکھیس، ایہو رو رو کے او ایویں ول پڑ ڄئی زہرا دی۔ اڳوں پتر آکھیس، ایہو رو رو کے او ایویں ول پڑ ڄئی۔ سبحان اللہ۔ جی سائیں، نوکر جو ہاں، نوکر ہاں۔ بسم اللہ۔ بسم اللہ سرکار، مہربانی۔ لتھے زیور زندہ لاشاں دے، ݙٹھی اُن دی ماں آزادی کر کٹھا پور کوں۔ ہک لفظ آہدا اگر ہے کرو تاں۔ پور او کٹھا کیتس جیڑھا شام اچ بچ ڳیا۔ کر کٹھا پور کوں ہک جا تے ہوں، پڑھی مجلس سائیں۔ کٹھا 20 روپیہ سا، ہائے او ترائے ݙینہہ دا، وچ نگری کربلا دی، اڳوں پتر آکھیس۔ ایہو رو رو کے او ایویں ول پڑھ ڄائی۔ مالک تہاکوں اجر ݙیوے۔ مظلوم دے غم دے علاوہ شالا کسے غم اچ کݙاہیں نہ رو۔ سارے ڄاݨدے ہو کہ جݙاں علی دی دھی دے زیور لتھے، بی بی مطالبے منوائے۔ سجاد، میݙا پہلا مطالبہ ہے، کمینے کوں آکھ لٹ کربلا دی ݙیوے، شہیداں دے سر ݙیوے، بشیر مہاری ݙیوے۔ زوار صاحب، جیڑھا بندہ رووݨ دی نیت نال آیا ٻیٹھا، اس توں وݙا غربت دا جملہ ہی کونی۔ پتر دی رت بھری ݙاڑھی تے بوسہ ݙے کے پئی آہدی ہے، بچ ایہو کجھ ڳئیاں ہیں، ترائے محمل ݙیوے۔ ہے تیݙے وس اچ کر سڳدے۔ بسم اللہ سئیں، نوکر ہاں۔ جی جی زوار صاحب، حکم کرنا ہے۔ نوکر ہاں سردار۔ بسم اللہ آکھاں۔ بیمار، بچ ایہو کجھ ڳئیاں ہیں، ترائے محمل ݙیوے۔ میݙا مہاری ٻچڑا ہئی، کمینے کوں ونڄ کے آکھ، میری پھوپھی پئی آہدی ہئی، میرا ٻیا کوئی مطالبہ من تے بھاویں نہ من، میݙا اے مطالبہ تیکوں منݨا پوسی، اپݨے شہر اچ ہک ہفتے دی مہلت ݙے، ہک خالی مکان ݙے۔ میݙے وطن دے خاناں سرداراں، امام ڄاݨدے ہن جو بی بی اے مطالبہ کیوں منگے ہے۔ پچھدے نئیں تاں تیݙے میݙے تک رووݨ دی ڳل نہ پہنچے۔ ادب دا سر جھکا کے کھڑا آہدے، ہک ہفتہ مہلت تے خالی مکان کیوں منگدیں؟ پتر دی ݙاڑھی تے بوسہ ݙے کے پئی آہدی ہے، کائنات دا امام ہے، انصاف نال ݙس، جݙاں دا کٹھا ہے میں رنی ہاں۔ کوشش کری یار، ہے کر چھوڑی، زندگی دا نئیں پتہ۔ سبحان اللہ، کیسی روحانیت والی مجلس۔ جی جی نوکر ہاں، جݙاں دا کٹھا ہے زوار صاحب، میں کوئی رنی ہاں۔ میں کمینے دے شہر اچ بھرا دی ماتمدار بݨ کے بھرا دی مجلس پڑھݨا چاہنداں۔ بلا تشبیہ لفظ پیش پیا کرداں، بیمار ٹر پئے، کمینے کوں مطالبے ݙسے، لٹ کربلا دی، شہیداں دے سر، ترائے محمل، بشیر مہاری، خالی مکان ݙے، ہک ہفتہ مہلت ݙے۔ اے کمینہ آہدے، سجاد، تیݙے سارے مطالبے منینداں، لٹ دا مطالبہ میں نہ منیندا۔ جیڑھا بندہ قبلہ اے لفظ محسوس کریسی نا، او ہے ضرور کریسی۔ بیمار آہدے، کیوں نہ منیندا؟ آہدے، تیکوں صرف میں نہیں لٹا، تیکوں پوری کائنات لٹے۔ اتھائیں ایک نہایت قیمتی لفظ ہے رووݨ دے ݙا دا۔ اوندے بعد میں ویݨ شروع کرینداں۔ بیمار آہدے، جے توں لٹ نہ ݙیندا، میں وطن نہ ویندا۔ نگاہ میݙے پاسے آخری عزادار تک، توں لٹ نہ ݙیسیں، میں وطن نہ ویساں۔ مکالمہ آکھاں، مکاشفہ آکھاں، ڈھیر ساری دیر بیمار آہدا رہے، لٹ ݙیسیں تاں وطن ویساں، لٹ نہ ݙیسیں، وطن نہ ویساں۔ میݙے وطن دے قدیمی عزادارو، جݙاں بار بار بیمار آکھے، لٹ ݙیسیں تاں وطن ویساں، نہ ݙیسیں تاں وطن نہ ویساں۔ ترائے دفعہ تخت تے ٻیٹھے تے وت اٹھے، ہس ہس کے کھڑا آہدے، توں جو لٹ گھدے بغیر وطن نہیں ویندا، تیݙی لٹ کوئی اتنی قیمتی ہے؟ میݙے عباس دے علم تے ہتھ اے رکھی کھڑوتا، قیمتی لٹ دا نام ہے، بیمار دی رت پہلے توں ودھ ڳئی ہے۔ ایں کمینے دے پاسے ݙیکھ کے کھڑا آہدے، تیکوں کیا پتہ ہے میݙے حر دے پاک رومال دی قیمت نہیں، تیݙا تخت تے تاج ہے۔ سید آہدے پہلے برقعے ݙے میݙیاں پھوپھیاں دے، ہن چادراں توں محتاج۔ حالے نئیں رو سڳدا تاں گناہ دی معافی منگے۔ رو رو کے کھڑا آہدے، ٻیا انڳل سمیت توں ݙے مندری، بیمار دا خاص علاج اے۔ ارمان ایہو تیݙی رعیت ہنڈھائے، میݙی بیوہ بھیݨ دا ݙاج۔ اے ہݨ رونے ہو جیویں کوشش کر چھوڑے یار ہے جنہاں۔ بسم اللہ زوار صاحب، نوکر مولا شفا ݙیوے۔ بسم اللہ سئیں نوکر۔ جی جی سردار، ٻیا انڳل سمیت توں ݙے مندری، بیمار دا خاص علاج اے۔ ارمان ایہو تیݙی رعیت ہنڈھائے، میݙی بیوہ بھیݨ دا ݙاج اے۔ سادات غیر سادات جیلے بیمار اے ڳل کیتی اے، کمینہ آہدے بیمار وت منت لا۔ کجھ وقت ݙے، انہاں چیزاں دے ناں لکھ ݙے، جیڑھیاں کربلا دے میدان اچ شام غریباں دی رات لٹیاں۔ دعا منگ تیݙا نوکر اس جملے تے مر ونڄے۔ ایݙے اوکھے جملے تیݙے نوکر دے سامݨے آ ڳئن۔ انہاں چیزاں دے ناں لکھ ݙے جیڑھیاں لٹیاں ڳئین۔ کجھ عرصہ وقت ݙے، مہلت ݙے، تیکوں چیزاں ولوا ݙیساں۔ بس چیزاں دے ناواں دا نام آئے جو لکھ ݙے کیڑھی کیڑھی شے لٹی ہے۔ بیمار آہدن، میکوں کیڑھی کیڑھی شے ݙیسیں؟ تیݙی ساری لٹ وچ شامل ہے میݙا پورا شہر مدینہ۔ حوصلے نال سݨیں، سید آہدے، میݙی بھیݨ دے در، میݙی ماء دا برقع، میݙے ویر اکبر دا سینہ۔ رو رو کے کھڑا آہدے، مستوراں کوں نئیں قید کریندا، ذرا سوچ تاں سہی بے دیناں، کیا واپس میکوں ݙے سڳدیں میݙی چھوٹی بھیݨ؟ بس میرے حصے دی نوکری۔ مطالبے منظور ہو ڳئے تے پھپھی دے کول آ کھڑے۔ پھپھی اماں، محلہ دارالحجارہ اچ مکان مل ڳئے، ہفتہ مہلت مل ڳئی۔ سارے لفظ چھوڑ کے قبلہ دے احترام اچ میں ویݨ شروع پیا کرداں۔ مگر پھپھی اماں، مجلس واسطے اعلان دی ضرورت ہوندی۔ شام دیاں ڳلیاں اچ اعلان کون کریسی؟ بی بی آہدی ہے، میں باقر کوں آکھساں۔ ایہا ڳل کر کے باقر دی سراندی آ ٻیٹھی ہے، چوٹیاں تے بوسہ ݙے کے پئی آہدی ہے، باقر، میݙے زیور لہہ ڳئے۔ جیڑھا بندہ مجلس اچ حاضر ٻیٹھے، میں ویݨ شروع کرݨ لڳا۔ ونڄ شام دیاں ڳلیاں اچ اعلان کر۔ میݙی ݙاݙی تہاݙے شہر اچ ہک ہفتے دی مہمان ہے۔ جئیں جئیں میکوں بھرا دا پرسہ ݙیوݨا ہو۔ ݙو روایتاں ملدیاں، مہدی لکھنوی دی، باقر دہلوی دی۔ ہک عالم لکھے 300 مستور، ٻئے لکھے 3000 مستور۔ ہک عالم 25000 مستور ہی لکھی ہے۔ باقر دیاں چوٹیاں ہوا اچ اݙدیاں آندیاں، اعلان کر کے ودا آہدے، لوگو، تساں ساکوں پتھر مارے، اساں دعا کیتی۔ ٻیٹھے ہو مجلس اچ، تساں ساکوں پتھر مارے، اساں دعا کیتی۔ قبلہ کول دعا گھنݨ دی خاطر ایہو لفظ آکھ کے ویݨ شروع پیا کردا۔ تیݙا میݙا چوتھا امام جݙاں شام دے امن نبھاوݨ دے بعد وطن ولے نا، روزانہ چار دیواری دی ٹیک لا کے مدینے دے غریباں مسکیناں اچ کھاݨا تقسیم کرے۔ روزانہ کھاݨا تقسیم کریندا ہئی تیݙا میݙا چوتھا امام۔ ہک ݙینہہ ہک بندہ قطار اچ آئے، اس کھاݨا گھدے۔ کھاݨا گھنݨ دے بعد آکھس، امام، تیں میکوں سنڄاتا نہیں۔ اگر توں سنڄاݨ ویندا نا، میکوں کھاݨا نہ ݙیویں ہا۔ امام فرمائے، تیکوں سنڄاتی کھڑاں۔ ذرا لوگاں دے سامݨے اپݨا تعارف آپ کرا، توں کون ہے؟ آہدے، مولا، جݙاں بازار شام اچ تساں گزردے پئے ہاوے نا، تے یزید دے دربار اچ تہاݙی پہلی پیشی ہئی۔ میں چھت توں کھڑ کے ہک پتھر مارا ہا، جیڑھا اصغر دی ماں کوں لڳا ہا۔ شیعہ اس جملے تے ہائے کریسی بھائی، شیعہ اس جملے تے ہائے ضرور کریسی۔ میں پتھر مارا ہا، جیڑھا اصغر دی ماں دے بازو تے لڳا ہئی۔ اگر توں سنڄاݨ ویندا تاں میکوں کھاݨا نہ ݙیویں ہا۔ امام دی رت پہلے توں ودھ ڳئی۔ رو کے فرمایا، اتھاں اساں تہاݙے مہمان ہاسے؟ تھکے نہیں، خدا دے ناں تے تھکے نہیں۔ اتھاں توں باقر کیڑھا اعلان کیتا ہے؟ تساں پتھر مارے، اساں دعا کیتی۔ میں عرض کھڑا کرداں، باقر دے اعلان اچ قبلہ ایݙا درد ہئی۔ 5، 10 منٹاں اچ ہزاراں مستوراں کالے لباس پاتے، ہتھیں عباس دے علم، سامݨے ٻچے۔ یا حسین، یا حسین کریندیاں گھر توں ٻاہر آئیاں۔ ہے توڑ تک کرے تاں تیݙا نوکر ہک جملہ آہدے۔ اے سامݨے مستوراں دا لشکر پیا آندے، اڳوں جناب باقر ہے، ہک مستور اڳاں ودھی ہے، باقر دا مونڈھا ہلا کے آہدی ہے، ہو سڳدے جتھاں تیݙی ݙاݙی ٻیٹھی ہے، اتھاں ویندیاں تک میݙی زندگی مک ونڄے، اتھائیں کھڑ کے ݙس زین کیویں چھوڑی آسی۔ کوئی مستور اڳاں ودھیا، پچھیا، عباس دے بازو کیویں قلم ہوئے؟ بس سادات غیر سادات، جتھاں علی دی دھی ٻیٹھی ہئی، مستوراں آ کے ٻہہ ڳئیاں۔ میرے پاسے نگاہ رکھݨا۔ میں ویݨ شروع پیا، ختم نہ کریں۔ مستوراں آ کے، سارے لفظ چھوڑ ݙتن، مستوراں آ کے ٻہہ ڳئیاں۔ جتھاں جتھاں کہیں مستور کوں جاہ ملدی ڳئی، ٻہندیاں ڳئیاں۔ جیلے مستوراں ٻہہ ڳئیاں، اتنا یاد رکھیں، پہلی مجلس پئی پڑھدی ہے بھرا دے غم وچ۔ ذاکرہ علی دی دھی ہے، مجمع انہاں مستوراں دا جنہاں پتھر مارے ہن۔ جتھاں جتھاں کہیں مستور کوں جاہ ملی، ٻہہ ڳئین۔ جیلے مستوراں ٻہہ ڳئین، ہݨ سڄے کھٻے ݙٹھے، اکبر دے پالݨ آلی ماء، ام کلثوم، او اکبر دی ماء، میکوں سہارا ݙیو۔ بی بی آہدی ہے، میں ݙسیندی ہاں، میݙا بھرا بھڄدے گھوڑے توں لتھا کیویں؟ ماتمیو، جݙاں علی دی دھی اے ڳل کیتی ہے، شام دیاں عورتاں ہتھ ٻنھ کے آہدیاں ہن، کلی بھرا دی شہادت نہ سݨا، ساکوں کربلا دی پوری تاریخ سݨا۔ بی بی آہدی ہے، وت جگر تے ہتھ رکھو، 28 رجب آئی، ادھ رات دا ویلا، جݙاں میں روندیاں نانے دا شہر چھوڑا۔ بی بی آہدی ہے، 3 شعبان میں مکے آئی ہاں، 8 ذی الحج میݙے ٻدھے ہوئے احرام ترٹ ڳئے ہن۔ بی بی آہدی ہے، کے ݙساواں، 2 کوں کربلا آئی ہاں، چھیویں دی دیگر میݙا پاݨی بند ہو ڳئے۔ بی بی آہدی ہے، چھیویں دی دیگر گزری، ستویں گزری، اٹھویں گزری، ناویں گزری۔ بی بی آہدی ہے، اتوں 10ویں دی رات ایݙی اوکھی لتھی ہے، جئیں رات نہ کوئی ماء ستی ہے، نہ کوئی بھیݨ ستی ہے۔ بی بی آہدی ہے، کے ݙساواں، ماواں دیاں جھولیاں ہن پتراں دے سر، بھیݨیں دیاں جھولیاں ہن بھراواں دے سر ہن، ہک ٻئے کوں آہدیاں ہن، چم گھنو ݙاڑھیاں۔ نہیں، نہیں، میں تاں تیݙا معیار ہی سمجھداں۔ تھوڑا جیہاں آواز مائیک دا بھائی، مہربانی۔ چم گھنو ݙاڑھیاں۔ کل ݙینہہ چڑھنا ہے، انہاں مارا ونڄݨا ہے۔ جیڑھے ویݨاں دے تساں انتظار اچ ٻیٹھے ہو، سر چاوݨا۔ بی بی آہدی ہے، 10ویں دی رات اوکھے تے بھاویں سوکھے گزر ڳئی۔ بی بی آہدی ہے، اتوں قیامت دا ݙینہہ، 10ویں دا ݙینہہ ابھریا ہے۔ بی بی آہدی ہے، شام دیاں وسدیاں کے ݙساواں، سب توں پہلے میݙے ٻچڑے علی اکبر اذان ݙتی ہے۔ بی بی آہدی ہے، کے ݙساواں، جݙاں میݙے ٻچڑے آکھئے اللہ اکبر، لیلیٰ سر توں چادر لہائی ہے، ہر مستور دے خیمے اچ ڳئی ہے، ہر بی بی کوں آہدی ہے، قرآن بند کرو، میݙے ٻچڑے دی چھیکڑی اذان ہے۔ بی بی آہدی ہے، اکبر دی اذان سݨو، وت سکدیاں رہساں۔ کوشش کریں یار، ہے اچ رل ونڄیں، کوشش کریں، زندگی دا نہیں پتہ۔ بی بی آہدی ہے، آہدی رہی ہاں، قرآن بند کرو، میݙے اکبر دی چھیکڑی آ۔ بی بی آہدی ہے، میݙا اکبر زندگی دی آخری اذان کھڑا ݙیندا ہے۔ میں کوئی تھکݨ والا ذاکر ہاں بھائی؟ بسم اللہ، بسم اللہ، نوکری ہے سئیں، نوکری ہے، حکم کرݨے۔ بی بی آہدی ہے، میں لیلیٰ سر توں چادر لہا، ہتھ نہ بنھے دوار۔ آہدی رہی ہے، قرآن بند کرو، میݙے ٻچڑے دی چھیکڑی آ۔ بی بی آہدی، اذان مکی، بس مکیندا پیاں، اذان مکی، وت میݙے بھرا جماعت کرائی۔ بی بی آہدی، اڄݨ جماعت مکی نہیں، ساݙے خیمے اچ پہلا تیر عمر ابن سعد مارے۔ بی بی آہدی ہے، تیر دا لڳݨا ہائی، جنگ شروع ہو ڳئی۔ بی بی آہدی ہے، ݙینہہ چڑھدا ہے، جنگ ودھدی آئی، ݙینہہ چڑھدا ہے، جنگ ودھدی آئی۔ بی بی آہدی ہے، ݙیہدی رہی ہاں، میݙے مہمان مریندے رہے، نگران مریندے رہے۔ بی بی آہدی ہے، مہماناں کوں نام رنی جو اکبر کوں برچھی کھا ڳئی۔ آہدی ہے، اکبر کوں نام رنی جو قاسم دی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ بی بی آہدی ہے، قاسم کوں نام رنی جو میݙا غازی زین توں لہہ ڳیا۔ او ماتمیو، ہݨ ایہو جیہاں ویݨ کیتس، عورتاں دیواراں نال ٹکراں مارین۔ بی بی آہدی ہے، کے ݙساواں، کل 70 قدم دی وتھ ہئی، قرآن چائی کھڑی ہم، دروہیاں ݙے کے آہدی رہی ہاں، نہ مار، او ایندے ماݨ مک ڳئے، او ایکوں اکبر دی موت کھا۔ ہک جملہ ہے اگر سݨو۔ جی۔ ہاں بابا، اے پہلی مجلس، ٻہہ ویسو۔ بڑا مقام ہے تہاݙا۔ بس ختم ہو ڳئی میرے حصے دی نوکری، قبلہ کولوں معافی منگ کے، تہاݙی محبت کوں ݙیکھ کے۔ بی بی آہدی ہے، گس ڳیا میݙا بھرا، اتوں شام غریباں دی او رات آئی ہے، جیڑھی رات نہ میݙا برقع ہئی، نہ میݙیاں بھیݨاں دے برقعے۔ جݙاں میکوں بابا ملݨ آئے، میں مستوراں دے اولے گھندی رہی ہاں، آہدی رہی ہاں، کائے کول چادر ہے تاں ݙیو، میکوں بابے توں شرم آندی ہے۔ بی بی آہدی ہے، صبح ہوئی، میں بھرا دی محبت دے زیور پاتن، میں کوفے دے شہر اچ آئی ہاں۔ بی بی آہدی ہے، پہلا خطبہ میں پڑھیا ہے، ݙوجھا خطبہ میݙی بے اولاد بھیݨ پڑھے، تریجھا خطبہ میݙے مہاری پتر پڑھے۔ کوفے کوں فتح کرݨ دے بعد تہاݙے شہر شام اچ آئی ہاں۔ آہدی ایہو کجھ ہاں، جݙاں پہلے دفعہ آئی ہم، رش ڈھیر ہئی، تساں میݙا پھلاں نال استقبال کیتا ہئی۔ ہو سڳدا ہے رش دی وجہ دے نال کہیں بی بی the کوئی حسرت ہووے۔ بی بی آہدی ہے، جھولیاں بھرو، میکوں پتھر مارو، نہ میݙا اکبر۔